آز وچھن پرون دور اس یمن بزرگن چھ تجربہ نہ اس دودی آسان نہ داغی آسان میاد دود اس نہ ذکر یم سوین بزرگ شوانن ہو مرسانگن اس وزل ژیٹن پتہ اس مکائی سوچانن پتہ اس گرو سانن تو کھیوان اس میاد دود اس نہ کرن دمن اس تلن واریا بور پت کن میاد دود اس نہ آسان کہین مگر یل احادیث اس کو نظر تراون تیلس نیت صاف دود کت کر یل آئش وشن لکٹ بچ ونان مے میادس تکلیف لکٹ بچی مے میادس تکلیف ماج بھی ونان میادس تکلیف چھپنے شون کہین بس ہکان کھت کہین مگر یم سات اسلامی تواریخ پڑھان اسلامی حدودن میں یہ گھن اتہ کھوج کران یہ میاد دود کیا وتھان یہ وتھان غوبتس یل غوبت زیادہ کر چغل خوری کر منافقت کر بغاوت کر اکس بی سن خوشی آو حسد تھو ات ووت میاد مز دود ات کچھ رت حلال رزق کون یہ تراوا وسی شرپہ ات چھ شرپ ہاں اللہ یمن بزرگن چھ زیادہ تجربہ کم یہ یہ چیز اس یم انان باغ مز کڑت دیہات یہ جنگلوں مز کڑت سون پتہ ژیٹان نون رس اس تراوان اتھے پٹ کھیوان کھیوان کس صحت اس تمن مگر دلیل کیا اس حسد اس بغض اس چغل خوری اس منافقت اس کس بغاوت اس کس اگر کان کلام اس ون یمس اس نصیحت کران یک جوڑ اس گٹھ جوڑ اس کن نار اس اکی مسجد اس اکی درسگاہ اس آسان اکی امام اس آسان اچھا کن عقید اس آسان اور ات مز اس نفرتی نہ اس بغاوتی نہ اس حسدی نہ اس بغضی اور اس چیز وجودس مز تراون یہ وجود اس تک پاک کران اگر ات وجودس تم سات زہر دی کھاوناون ات مز اس روحانیت ات مز اس ایمان ات مز اس قرآن ات مز اس حدیث نبی صاحب محبت مسجد محبت ہمسائے سن محبت مسکینن محبت غریبن محبت ات وجودس مز اس تک زہر است بنن غذا مگر یل دور ووت یل وقت ووت یل ٹائم ووت اس حلال رزق کھیوان حلال چوان دان کھیوان کم چیز کم نعمت دش کھیوان ات وجودس واتناون راحت دپان صحت گوس بنن راحت گژھِ میلٕنۍ میاد دود گوس ٹھیک گژھُن کم یہ دوا کھیوان ام پتہ تہِ نہٕ انسانس آرامٕے صحتٕے قرارٕے دلیل کیا ییٚمہِ ساتہٕ احادیث پران قرآن مجید پران اللہ اکبر بیان کور رحمت للعالمین صلی اللہ علیہ وسلم دپان یل کٲنٛسہِ مسلمان بٲے سٕنٛز آب ترٲشی کرنہٕ یس سا تم سن آب اچھالنہٕ دپان ات چھُ بنان ماز اللہ اکبر دپان یہ ہندن یمن میادن مز آسان جمع گومت ات کچھ یل یم چیز اس مد نظر تھاوو ام پت اگر اس یہ صفن مز گژھو شامل ام پت یہ مسلمان صفن مز کھڑا گژھو پت وچھو اخ مسلمان کوتا بہادر آسان یہ زمانس اندر مگر یم تمام چیز ترٲے اس پت کن اور اس سپدے شکار چپر اس پہ گئی ظالم انسان تہ حکم یہ حکومت کران اور اس ودرے تم داد یمن دادن نہ وۄنۍ ناوٕے مگر یہ تمام یم زن چیز یم بیان کرمت پروردگار کائنات رحمت للعالمین صلی اللہ علیہ وسلم گوڑے کہ تھی کم چیز کریں اور تھی لبیو راحت تھی لبیو ایمانک میچر لبیو تھی اللہ اکبر توئی کور بیان پروردگار کائنات دپان ہلاکت میانن تمن بندن ین خاطر یم کانسن آب آسن اچھالن یم کانسنس پردس آسن چاک کران